سلام تنابب زلكم ويمسحكم كبرات تقاتل تتقرأي السر ميدان الساعة زعزنا يوم زيناتات النهو غازيتنيا ستالين قبر سلاسي زفنو زي حالاف النتاو فيديو تقاو موتات بزيحوم نبوزحات هو التقارو زقطفة نميتن عسران شوعاتن شحدة قنسيو تقرأي كبرا نزقهاسم بوان كوينات ايتير ترام مكلاكيا نباركا كفتي سلزور ريو زبل كالوت نشعبيان مدقافيلكا ورا من زحت تغكلا يكونن زبل تقاو قد إمولهم ناتي فيديو كان انقدكم يعني سايف تسمني نالكا كون كان ويتبل نافكارون تاينيرو كوميدي نيرو نايباركا خفتي نايباركا زخدا نايباركا خفتي مكلاكيا افشرارو مسيشت اندي نورني نب بركاش دشت مكلاكيا بعلته يكفل ودي نورني مكلاكيا شمبوكو خيتكم تايكم زغوركم شمبوكو هوسبيتال تايكم زغوركم و من سيتي بيغيرو سراي تيب أو نمندي عزيزو أو تحدثي أزاز نيرو سأجي ماركس سنين ديو ما أزاز ندي زبتره مسأجي ماركس نيوكو أو تحت أباو كينام بشامبو قوز نور بس أنا عافز نور إن برهان نجاش جرا برهان نجاش كور أزاز ندي نير عاد قرأت أصلا عافن تاجرهم مامونا هوتيل تاجرهم حفتو ن حجوز كشة هوتيلا مامونا هوتيل بديمامي زبالة فرس بيلم ديمامي هذي سنة عفز اللهم لك سنة عفز من الذكر ومن الخطنا قرون تخليه كي فرس وهاي زفرس كي فرس ما أسكت العلوة وهاي تاريخ قمة وهاي كم زين تانك تاتقراي زين كلنا حاسين هاسين تساري أزقنا زي كنا نتاريخ قمة تيلو تنسى هوتيل توهاي لو قول إتساري إنا سمعنا تنسى إيه نايتعش تنسى إيه مالتي بتيجن خمزل نمني خم جيرو والحنت نجار تخل تحت جبرك خم جير حنت نجار تخل تسنة تايجرك إرترا تور هايل صار درون عند تحتكش مرجع عليه بتلاقي بعلم كفن بيوست إرترا من شوت من نجارون كفتنيا يدرون لنا يصير درون مسارة عند تحتكش إنه من نجارو ببارنتو بكل بليلا بكل ببارنتو مراب مالتنا ليلا مشان لا يقوي إرترا تور هايل سمون وده عصب جنبار نانكساكساتشم من شوت يجلس ويتجنيالو أبا جبوتي زحزن كسة تفتح ملون كابا جبوتي سدة نياتات عنن زبك تبقسها جلابو أبا تاقم بحر يمن بمقلباتن إثيوبياويان زركوهم لعلميتن سمانين سدة نياتات مويتون كوانو كم زغلوم تكال سدة نياتات حبرات هاقراتا فليتهم Don't jump! Ada kayo. كابتن ما بسعود عرب كسدتو أبا قيح بحري زيت حالو جلاوي زحزقهم بزح 187 كاب كبابي رايا عزبو عداق حموس أطوي كل التولع على كبابتاتن نبلت أحفرهم إقلا كبدون وجرات يركبوهم زبل حبريتا وطلهم تقراي حميمة ببوليتيكينياتات كسانت سينا بسئنة سرح كمون بخالو تفلاليو مخنياتات تقراوي فوقدو هيوتو زحلف زلو هصص مفتحي يتقلب تباهيل اللهم زغون يكون حيليا بتكالت مت إيدو كابمت التوك الدب جيجاو بيت مغرق اللي تقراي آغنزيبهم أفقو باي جيجاو بيت مغرق اللي تقراي تموغو استعفره نمع خنا زينا تقراي بزهاب ومقلتي كم زحبرو تمتنا هزب تكالن تسوعنتون قدميلون بيت مغرق تقراي نيروم أبزحزو عندما نجيجاو بيت مغرق اللي تقراي زبالو اي تموغس بحق تسوعنتو تنتير زفلت بيت مغرق بورد نفس أمسرح نزوان نسل زغنم كابزوز أزخون يكون حيلي إيدون متتاو كاب مفتن بأقبو كإدب كم زقبا أغنزيوم أب كالاي هزوز قبا إجاو بيت مخرق للتقرأي كاب منغستو سنة وسانة تتحدم أب العلة تكالتم زقبر زل إيدا تاو ندو كبل زد حساس بموخانو آرديوم من النتوم زي تفلتو عطوغات
بعلت 28 لكاديت كلتشن 17 عام تمرتها بورد رايا لاماطا ابيات موغا ابلع سلامايون سبات بزوصحو متقعتي حمش سبان تبوتو كل تكبيد غدات زبصحم وغنات دما نا بحكمنا كتتل يغبرلو تباهيلوم هتمتقعتي كباب 4 ساعات ناي مشت زتفصم انتتقون ابيت كريستيان سرعت صلوت ابلع لي زغبرو زنبرو سيفيلات زتفصم ጭካነ ዝተመሎ ጨፍጫፊም መንግስቲ ምዝምልከቶም ናይ ጸጥታ አካላት ኮይኑ ነዝገበን ዝፈጸሙ አካላት ነመሓዝ ክትትልና ገበረዩ በዘጋጣሚ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ልዕሊ ንጹሃን ወገናት ዝበጽሐ ጊዜያዊ ጨፍጫፍ ዝሰምዖ ሓዘንና ገለጸ በብእዋኑ ዝረኸበ ሓበሬታና ተኸታተለ ንህዝቢ ከም ዝገልጽ ቤት ጽሕፈት ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ኣብ ዘርግሖ ዜና ኣፍሊጡ ዝብል ዜና ምጽብጻብና ዝዝከር ኮይኑ ይኹን እምበር ኣብ ዋጃ ብግፍዒ ዝተቐተሉ ወገናት ብኣባላት ሰራዊት ኢትዮጵያ በተሰሓተ ሓበሬታ ፋኖዮም ብዝብል ከም ዝኾነ ኣብቲ ከባቢ ዘሎ ኣዛዚ ኣሚኑሎም ፋኖ መሲልዎ መከላከያዩ ዝቀተሎም ከምዚ ምዃኑና ተፈለጠ ግን ብዘይተፈለጡ ዕጡቃት ዝብል መግለጺ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ግን እርማት ዘድልዩ ተባሂሉሎም እቶም ዝተቀተሉ 5 ሰባት ብምክልኻል ሃገር ከም ዝኾኑ ምንጭታት ሓቢሮም ኣለዉ እቶም ዝተቀተሉ አይነ በስር መርጌታ ናይ ቅኔ መምህር ናይ ድቁና መምህር ደቂ ተኽልሽ ናይ ድቁና ተማሃሮ ደቂ እምባባርካ ናይ ድቁና ተማሃሮ ደቂ ሰቆጣን በሓፈሻ 5 ዝሞቱ እንትኾኑ 4 ድማ ኣብ አላማጣ ሆስፒታል ኣብ ሕክምና ይርከቡ ዝጉምቲ ዝወሰደ መከላከያ ሰራዊት ምክንያቱ ድማ ናይ ፋኖ ዕጡቃት ኣብ ውሽጢ ኪዳነ ምህረት ቤተክርስቲያን ኣለው ዝብል ሓበሬታ በጽሕዎ ከጻሬና በስጉምቲ ብምኻድዩ ተባሂሉሎም ኣብ ትግራይ መስርሕ ዕጥቂ ምፍታሕን ምጥያሽን ኣብ ዝቕጽል ሰሙን ዳግም ከም ዝጅምር ሃገራዊ ኮሚሽን ተሃድሶ ኣፍሊጦም ሃገራዊ ኮሚሽን ኣብ ዕላው ገጹ ኣብ ዘርግሖ ጽሑፍ ከም ዝሕብሮ መስርሕ ምፍታሕ ዕጥቅን ምጥያሽን ኣባላት ሰራዊት ትግራይ ንምክያድ ካብ ዝቕጽል ሰሙን ዳግም ንምጅማር ኣብ ስምምዕ ተበጺሑ ዘሎ ምክትል ኮሚሽነር ሃገራዊ ኮሚሽን ተሃድሶ ብርጋዴር ጀነራል ደርቤ ሞክርያን ምስ ምክትል ፕሬዝደንት ጀነራል ታደሰ ወረደ ኣብ ከተማ መቐለ ተራኺቦም ድሕሪ ዘካይድዎ ክልቲያው ምርዳእ ከም ዝኾነ ዕላው ገጽቲ ኮሚሽን ገሊጹም ኣብ ትግራይ መስርሕ ዕጥቂ ምፍታሕን ምጥያሽን ብገለ ቴክኒካዊ ጸገም ተቋሪጹ ከም ዝነበረ ዝሓበረት ኮሚሽን ዳግም ብዝተገበረ ምርዳእ ኣብ ዝቕጽሉ ሒደት መዓልታት ዳግም ክጅመር ክብል ሓቢሩሎም ኣብ ትግራይ ኣብ ዝቕጽሉ 4 ተዋርሕ 67000 ኣባላት ሰራዊት መስርሕ ዕጥቅን ምፍታሕን ምጥያሽን ከም ዝሰላሰሉን እቶም ምክትል ኮሚሽነር ወሲኾም ገሊጾም ኢትዮጵያ ድሮን ብምፍራይ ካብ ምጥቃም ብተወሳኺ ንዕዳጋ ወጻኢ ምቕራብ ዘኽእል ዓቕሚ ከም ዝሃነጸት አብይ አሕመድ አፍሊጥሎ ነዚ ዝበለ ንሲቪልን ወታደራዊ አገልግሎትን ዝውዕላ ሰብ አልቦ ድሮናት ዘፍሪ ስካይዊን ኢንዱስትሪ መሪቁ ኣብ ዝኸፈተሉ ሰዓት እዩ እቲ ኢንዱስትሪ ዘፍሪን ድሮናት ኢትዮጵያ ለዓለውነታ ናይ ምሕላው ዓቕማ ብዝበለጸ ዘዕቢ ከም ዝኾነውን ገሊጹሎም እተን ድሮናት ኣብ ልዑል መልክዓ ምድሪ ብብቕዓት አገልግሎት ዝህባ ጽሮን ድሮን እውን ዝተዓጠቐን ከም ዝኾነ ኣረጋጊጹሎም አርቲፊሻል ኢንተለጀንስ ብልዑል ብርኪ ከም ዝጥቀማ እውን ገሊጹም እተን ድሮናት ሓበሬታ ምእካብ ምክልኻል ንምጥቃዕ ዘኽእል ዓቕሚ ከም ዘለዎን ብምግላጽ ኢትዮጵያ ድሮን ንዕዳጋ ወጻኢ ምቕራብ ዘኽእል ዓቕሚ እውን ከም ዝሃነጸት ኣረዲኡሎም ዛሬ ኢትዮጵያ ውስጥ ሲመረቱ ያየናቸው ድሮኖች ከጥቂት ዓመታት በፊት ለኢትዮጵያውያን ብቻ ሳይሆን ጉዳዩ ላይ የሚመለከታቸው አካላትም ጭምር የሚጠበቁ ጉዳዮች አልነበሩም። ዛሬ በዚህ ልክ ስማርት ሴንሰር ያላቸው በኤአይ ታገዙ ለሪኮነሰንስ ስራ ለማጥቃት የሚውሉ ሱሳይድ ድሮንን ጨምሮ በኢትዮጵያ ውስጥ በዚህ ልክ ተመርቶ ማየት ለእንደኛ አይነት ህልመኛ ግለሰቦች በጣም አስደማሚ ውጤት ነው። ትናንት ነው ድሮን መታጠቅ አለብን፣ ድሮን ያስፈልገናል፣ ዘመን ተቀይሯል፣ ውጊያው ተቀይሯል ያልነው ትናንት ነው። በዚህ ባጭር ጊዜ ውስጥ ስለ ድሮን ኮንሰፕት ከመገንዘብ ታልፎ በሀገር ልጆች በወጣት ልጆች በዚህ ልክ ማምረት መቻላችን በእጅጉ የሚያኮራ የሚያስደስት ነገር ነው። ለማንኛውም ኢትዮጵያዊ ለማንኛውም አፍሪካዊ ይሄንን አቅም ይሄንን ብቃት ማየት ትልቅ ኩራት
እንዲሰማን የሚያደርግ ጉዳይ ነው። ብፍላይ ድማ ኣብዚ ሰሙን እዚ አብይ አሕመድ ናይ ጥይት መፍረይ ፋብሪካን ከምኡ ድማ ናይ ድሮን መፍረይ ዓቢ ኢንዱስትሪን ምምራቕን ብፍላይ ድማ ናብ ሚድያ ክገዋሕን ክውዕልን ምግባሩ ኣብ ልዕሊ ኤርትራ ዘነጻጽረ ፕሮፓጋንዳው መጥቃዕት እዩ ተባሂሉሎም ሚድያታት ኤርትራው ነዚ ሱቕ ኢለን ይተዓዘባን ብዛዕባ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ዕፁ ማዕጾ ክደጋግሞ ዝውዕል ዘሎ ጽያፍ መደረታት ሕማቕ ትምኒታትን ከይደንጉይ ልሒቑ ኣብ እዛና ይበጽሕ እዩ ዘሎ ሓንሳብ ኤርትራ ዞባ ቃዛ ክገብራየ ሓንሳብ ሓይልና ኣኻኺብና ንውድብ ዓሰብ ክንጎብ ጣይና ካብ ክልል ዓፋር ሓውኽን ክዕወላይና ህዝብታት ሰሜን ን30 ዓመታት ንሕድሕዶም ክነባልዑ ሚና ነካይደው ብድሮን ዝተደገፈ ናይ ቴክኖሎጂ ኩናት እዩ ወዘተረፈ እቲ ፍኸራን ጃህራን ብዙሕ እዮም ኣብዛ ኣሻኽ ወንበር 4 ኪሎ ኮፍ ዝበለ ሰብ ጋኔን ክቕየርን ዳንኬራ ኩናት ክሃረምን ተረባረብ ካብ ኮነም ካብ ሎሚ ንድሓር ኣዲስ ኣበባ ትውልዑ ኩናት ኣብ ዙርያን ርእሳን ምዃኑ ክፍለጥ ኣለዎም ስምብራት ኩናት ዝፈልጥ ሰብ ኩናት ኣይብህግን እዮም ከም ዝመስልና ኸ ኣዲስ ኣበባ እንታይ ኩናት ርኣያ ትፈልጥ ስርዓት ኣዲስ ኣበባ ዝውልዑ ኩናት ባዕላ ኣዲስ ኣበባ ክትስከሞ ምዃና ነፍሲ ወከፍ ሊቃን እቲ ሃገር ክፈልጦ ይግባእ ሎሚ ኢትዮጵያ ትውልዑ ኩናት ኣብ ትግራይ ወይ ኣብ ዓፋር ዘይኮነስ ኣብታ ርእሰ ከተማ እዩ እዚ ፍቱን መድሓኒት ናይ ምዕገርገርቲ እዩ ኣብ ኣዲስ ኣበባ ተሸጒጥካ ካብ ግዜ ሃይለ ስላሴ ኣትሒዝካ ንዘማማት እንዳዝመትካ ብዝተጠረየ ኣዋርቕን ንዋይን ኣጊፅካ ብዛዕባ እንዳማትካ ጸጋታትን ባሕረን እንዳሓለምካ ኩናትን ዳንኪራን ምድሳእ ኮነ ጃህራን ፍኸራን ከብቅዕ ኣዲስ ኣበባ እዚ ፍቱን መድሓኒት ክትጥዕሞ ጥራይ ዘለዋ ዝብል ኣዲስ ኣበባ ኢና ነጥቅዕ ዝዓይነቱ መልሲ ሂባላ مقعزة عقب سلام هليكوبتر ودب حبرات هاجرا دبوب السودان بعطوة توقعات حمشيشام باتي استفنوا متقعتي حدا جنرال دبوب السودان زركبهم 28 تقتلهم وقع حد كين سلالوا تسقي إلا بزلو هاجر دبوب السودان عقب سلام ودب حبرات هاجرات السفيرات قعز نبرت هليكوبتر باستفنوا لا متقعتي كم حمششتن حدا أبال عقب سلام زركبهم 27 وتادرات تهاجر هيوتهم كم زحلفة تفليت لهم باتي توصل متقعتي أفتح هليكوبتر زنبر حدا عقب سلامن أبتخوابي زنبرو حدا جنرال دبوب السودان زركبهم 27 وتادرات تهاجر هيوتهم كم زحلفة معخن زينا سودان بوستن فورست بوستن تسابس إيوان لهم تاني موقعزة هليكوبتر نبتخوابي زنبرحة اللوك عند مغنيات أبتحتي كبعت وقت زنبرو وتادرات عقب سلام نموصا مسلم تقوم تعتقات بزتقبر من رداء كم زنبر زحبراتنا معخنات زينا أبر نايل ناصر استوحى كبابي زكاير زلو متفنان وقن حافشاوي ابتاقر رابع كلتاشن 18 أقوطات فرنجي نستبت حسب مع سلام كي يفرسو كبيد السقات عاسيلو كم زلو تفليت لهم كبرات تختاتل تنان مكتالكم مسجنا سلام نخل ودسب